ناظرين دادو ۾ پي سي بي گرائونڊ جي ڀت ڪرڻ سبب ڊيوٽي تي موجود پوليس اهلڪار فوت ٿي ويو آهي. ان حوالي سان وڌيڪ تفصيل ڏئي رهيو آهي اسد جتوئي. جي اسد وڌيڪ ڇا اپڊيٽس آهن؟ جي بلڪل پائلٽ هاء اسڪول جي ڀرسان پي سي بي گرائونڊ ۾ آرمي جي ريسڪيو واري هيليڪاپٽر جي لينڊنگ دوران جيڪا گرائونڊ جي ديوار آهي اها هوا جو دٻاء برداشت نه ڪري سگهي جنهن سبب ديوار ڪري پئي آهي ديوار ڪرڻ جي نتيجي ۾ اتي جيڪو ڊيوٽي تي موجود هڪ پوليس اهلڪار هيو اهو اهلڪار جيڪو آهي ڀت جي هيٺان دٻجي فوت ٿي ويو آهي. پوليس اهلڪار کي سول اسپتال دادو جي ايمرجنسي وارڊ منتقل ڪيو ويو جتي ڊاڪٽرن پاران فوت ٿيڻ جي تصديق ڪئي وئي آهي جڏهن ته S S P Irfan Samoon اسپتال پهچي وارثن سان گهري رنج جو اظهار ڪيو آهي. پوليس اهلڪار جي جيڪا سڃاڻپ آهي اها عبداللطيف پنور طور ٿي آهي جيڪو اميناڻي جو رهواسي آهي. اهڙي اطلاع بعد سندس گهر ۾ ڪهرام متل آهي جڏهن ته علائقي ۾ ڏک واري لهر ڇانيل آهي. جي.